خیبر پختونخوا ءِ ضلع لکی مروت ءَ بارودی سرنگ تراک ءَ شہید ورناہانی نماز جنازہ وانینگ بیتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا کیپٹن محمد فراز الیاس، صوبیدار میجر نذیر، لانس نائیک محمد انور ءِ نماز بنوں ءَ وانینگ بیتگ۔ نماز جنازہ ءَ کور کمانڈر پشاور، حاضر سروس افسران، ورنا ءُ مہلوک ءِ مزنیں کچے ہوار بیتگ۔ نماز جنازہ ءَ پد شہیدانی جسد خاکی آہانی دمگ ءَ راہ دیگ بیتگاں، آ کہ فوجی اعزاز ءَ گوں کل ءُ کسارت کنگ باں۔ لکی مروت ءَ شہید بیوکیں کیپٹن محمد فراز الیاس ءِ نماز جنازہ چونی ءَ وانینگ بیتگ۔ شہید کیپٹن محمد فراز الیاس ءِ نماز جنازہ ءِ کل ءُ کسارت کنگ ءَ مزن وزیر شہباز شریف، عسکری واکدار، کہول ءِ مردم، بنجاہی وزیر ءُ اے دگہ مردم ہم ساڑی بیتگاں۔ اے موہ ءَ مزن وزیر شہباز شریف ءَ شہیدانی کہول ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ لکی مروت ءَ سیکیورٹی فورسز ءِ گاڑی ءِ سرا ارش ترندیں لبزاں گوں ایر جتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر ءَ کیپٹن محمد فراز ءُ اے دگہ سیکیورٹی اہلکارانی شہادت ءِ سرا بژن درشان کتگ ءُ گوشتگ کہ شہید سیکیورٹی اہلکارانی قربانی خراج عقیدت پیش کناں۔ ملک ءِ امن ءِ قیام ءِ واستہ جان قربان کنوکیں جوان قوم ءِ حقیقی ہیرو آں۔ بیجنگ ءَ مزن وزیر شہباز شریف ءُ چینی مزن وزیر لی کیانگ ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی اعتماد، مشترکہ اصول ءُ اسٹریٹجک گورننس ءِ سرا قائم مضبوط پاک چین اسٹریٹجک کوآپریٹو پارٹنرشپ ءِ سرا زور دیگ بیتگ۔ بیجنگ ءِ تر ءُ تاب، پاکستانی وفد ءَ مزن وزیر شہباز شریف ءَ ہوار آرمی چیف جنرل عاصم منیر، نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءُ اے دگہ ہوار بیتگاں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ جمعیت علماء اسلام ءِ رہشون مولانا عطاء الرحمان ءَ گوں گند ءُ نند بیتگ۔ کوئٹہ ایئرپورٹ ءِ سرا اسلام آباد روانگی ءَ چہ پیسر سروزیر ءَ مولانا عطاء الرحمان ءَ چہ مصافحہ ہم کتگ۔ اے نیام ءَ سروزیر بلوچستان ءَ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءِ درگت ءَ جست ءُ پرس کتگ ءُ نیک واہشات ءَ گوں کلوہ ہم داتگ۔ نیشنل پارٹی ءِ مرکزی رہشون میر کبیر احمد ہم اے موہ ءَ ساڑی بیتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءِ گوشگ اِنت کہ پاکستان ون چائنا پالیسی ءِ سرا یقین کنیں۔ چین معدنیات ءِ پڑا ہم پاکستان ءِ ہم کوپگے۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ چین ہمک جیڑہانی وہدا پاکستان ءِ ہم کوپگ اوشتاتگ۔ شپوکی ءِ ہلاپ کاروائی ءِ رد عمل ءَ شپوکی ءِ ہواریں مردماں دگ بند کتگ۔ ربالکار بلوچستان سرکار شاہد رند ءَ وتی بیان ءَ گوشتگ، پاک ایران بارڈر ءِ سرا شپوکی ءِ گرودار ءِ واستہ سختی کنگ بیتگ۔ ایپکس کمیٹی ءِ فیصلہ ءِ ردا شپوکی ءِ گرودار ءِ واستہ کار بیگ ءِ دگ ءِ پچ کنگ ءِ واستہ مذاکرات کنگ بیتگ۔ دگ بند بیگ ءِ سبب ءَ مسافر ءَ ہوار اے دگہ زائرین پھستگاں۔ چیف آف سراوان پیسریگیں سروزیر بلوچستان نواب محمد اسلم رئیسانی ءَ چاگردی ویب سائٹ ایکس ءَ وتی بیان شنگ کتگ ءُ گوشتگ کہ چمن، ماشکیل، پنجگور ءُ اے دگہ کس سیمسری دمگاں مہلوک سیمسری بیپار ءِ واستہ پرامن زہرشانی کنگ ءَ۔ سرکار بے تواری ءَ روزگار ءِ شوہاز ءَ شتگیں مردماں لٹ ءُ کٹ کنگ ءَ، آ کہ قابل مذمت حکمرانی۔ سیمسری آبادی ءِ گزر معاش سیمسر ءَ زوت یک طریقہ کار جوڑ کنگ بہ بی ءُ تجارت بحال بہ بی۔ بنجاہی سرکار ءَ بلوچستان ءَ چہ آیوکیں مالی سال ءِ بنجاہی سالانہ دیمروی پلان ءَ ہوار کنگ ءِ واستہ راہ داتگیں 21 منصوبہ رد کتگاں۔ اے منصوبہانی تہا ادارکی بنجاہی سرکار ءِ نیمگ ءَ چہ منظور کتگیں 100 گرین بسانی دیگ، کوئٹہ ءَ آپ ءِ دیگ ءِ واستہ سئے مزنیں منصوبہ ہوار اَنت۔ محکمہ منصوبہ بندی ءُ دیمروی ءِ بنشون ءِ ردا بلوچستان سرکار ءَ آیوکیں مالی سال ءِ بجٹ ءِ سالانہ دیمروی پلان ءَ ہوار کنگ ءِ واستہ 21 منصوبہ دیم داتگ۔ پسنی ءَ درقانونی گجر ٹرالر ءَ پسنی ہپت تلار ءَ تاریخی میلہ ایر کتگ۔ مزنیں کچ ءَ ٹرالر اوشتاتگاں۔ دمگی دریاورد پریشان ءُ تکانسراں۔ محکمہ فشریز ءُ ایدگہ زری محافظ ٹرالرانی گرودار ءَ سرجما بے سوباں۔ دمگی دریاورد درقانونی ماہیگیراں دزگٹیں گجر ٹرالرانی ویڈیو شنگ کتگ۔ تبادلہ مارکیٹ ءَ امریکی ڈالر گران بیتگ، چریشی ءَ پاکستانی کلدار ءِ قدر ءَ کمی اتکگ، جبکہ دومی نیمگ ءَ اسٹاک مارکیٹ ءَ بیپار ءِ مثبت بندات بیتگ۔ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ انٹر بینک ءَ امریکی کرنسی ءِ نہاد 8 پیسہ ءَ گیشی بیتگ، چریشی ءَ ڈالر نہاد 278 کلدار 28 پیسہ ءِ سرا بند بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 29.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بیتگ، چوشکہ گیش ءَ چہ گیش درجہ حرارت 37 ڈگری سینٹی گریڈ داں سر بوگ ءِ گمان اِنت۔ گوات ءِ تہا نمی 70 درسد ریکارڈ کنگ بیتگ۔